السلام علیکم سنگت ساری، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحیح ہے؟ یار سی محفل بݨی ٻیٹھوں، بٹ کپ لیندے پیوں۔ اے سارا سردار اظہر خان، اپݨا کیا دی وی تو دے نمبردار صاحب ہن، اے سردار ارشاد خان صاحب ہن۔ عرف شادہ۔ عرف شادہ، ہاں۔ اے سی حاجی گل بہار۔ اے حاجی گل بہار، ݙیکھ گھنو۔ سر کالی ٻیٹھا پیا۔ جی، جی، جی۔ ایکوں ݙٹھے وے سئیں۔ ایندی دعا منگو، اللہ تعالیٰ ایکوں کیمرہ ہک ہی جا چا۔ اُتے نہ سدھا ہو سارے۔ زیادہ، زیادہ ہو سر۔ اللہ تعالیٰ جناب ایکوں ہدایت۔ میاں صاحب، ہک منٹ۔ اللہ کرے تہاݙی ٹھاہی تھی ونڄے۔ او ہک پروگرام بݨیا پیا۔ ایندی، میاں صاحب، میکوں ہک ڳالھ، زندگی گزر ڳئی، کھیر چوری کریندے، اڄ تک تساں کوئی ایکشن نہیں کیتا۔ کیا چوری کریندے؟ جیندی نوہاݨ ویندے سارے دا کھیر چا تے بوتلاں ٻاہر اچھل کریندے پرو۔ اے ادا دلے دا سردار ہے۔ یا آقا، جہاں تک ٹھیک ہو؟ بار بار دی فلم، لیٹ تے دے۔ کوئی ٹھپی شپی ݙیوݨی ہووے ݙے سڳدو۔ استغفراللہ، استغفراللہ۔ اللہ سئیاں معافی ݙے۔ ہݨ حکم آیا کہ؟ او آکھݨ کیا؟ اچھا، ڳالھ اے سارے صحیح ہے، کھیر والا۔ ہاں۔ اے نہ ہووے صحیح، میں ارے ہاں، سارے دے کپ دی کھیر دا آندی لوک چھولے چاول نہیں چھوڑے نہ تے توبہ۔ ہاں۔ اے بھی توبہ۔ اے جݙاں کوڑ مارے نا، ایندی ٻوتھی پرے کنے ݙسے۔ کیا دے لوکاں کوں پتہ ہے؟ ادا اے جو تھوی گھاہ دی دوائی یا تھوی کاٹھے دی دوائی۔ او سکی کاٹھی کنے بھیا بھن کے نہ ویندے لڑے مار، اپݨا چھپری چھپری بݨا، 3000 روپے روز دا ایویں کماوا۔ اپݨا مال کائنی، گھاہ دی تھوی دوائی کیا غلام عباس کوں ݙینے، تو کھیر دا ادھ کلو۔ ہاں۔ بھلا وچوں شیکو کوں کیتے ویلا، پٹݨ ویلا پیا او۔ پر میں کہ کیتے ویلا میرے دادا دی دربار تے میرے کول دا۔ وہ کیا کراݨا ہے، اے لنگر کھوسوں پئے۔ لنگر کھاݨا گناہ ہے۔ اے دی مارا منڈی کھڑے شیکو دی شبیرہ تے۔ یار، اچھا، ہاں۔ ایمان اللہ تے لنگر کھاݨا ہے یا پنواݨ ویلا؟ لنگر، لنگر۔ وہ مرے ݙاڑھی نال کوڑ لنگر ویلا، پنوا تو آکھا تو ݙٹھی۔ مرے تو اچھا۔ کوئی دے کارنامے دے ݙس۔ ہے نا، میری ڳالھ ہے سݨ۔ تو جو کہندی تو کلھے لنگر نہیں میں کھا سڳدا۔ ہیں؟ نہ، نہ، اچھا، کلھے کو نہیں کھا سڳدا۔ کلھے نہیں کھا سڳدا۔ نہ، ٻئے تے سارے وطن تے کہیں کوں رلا بالکل ضروری۔ پلنگ کوں رلا تے بلے۔ جی۔ تو کرو پیا کبھی نہیں۔ اچھا، چڑیرا کیویں آوے چھوٹے ویلے؟ نہ، نہ، تیرے وہ نظام کیا آوے، بس کو نمبر دو۔ پکوڑے سموسے کھا بیٹھی، میں کنا والا سڑے دا تے کنا۔ پکوڑے کوئی نہیں، منت کریندے ٻیٹھوں، پکوڑے آوے سن، مالٹے آوے سن، والا، او، اوپر بریانی آندی پئی ہے، ڈھیرا ہے نا۔ جی ہاں۔ تساں کھڑے تے ہوئے، تساں سنگت کوں سلام ݙیو۔ السلام علیکم، صحیح۔ بس۔ بس کیا، کیا، جی، کیا آکھوں؟ میں پڑھایا تے۔ اے با لٹݨ تے ودے دنیا کوں اے۔ ادا، ہک تاں سنگت ساری کوں مہربانی کرو، آؤ ہی کھڑی کر ݙیندے۔ سنگت ساری سݨدی ٻیٹھی ہے۔ ہاں، ساری سنگت جو لے، اساں اپݨے کولوں مہر کر ݙیندے۔ ہک بندڑا پتر بݨ ٻیٹھے۔ نہ، تساں جو مہر کرو تو بھلا سویرے تم رسے ٻیٹھے ہو، فائدہ۔ ہاں۔ اے تو۔ نہ، نہ، او جلے دال تو کھا۔ نہ، بس۔ اور غریب دے کپڑے لے دو تو تھا، بس اے میرے نال نہیں ٻہندا ہوندا، ایندے اتے لڳسی تیرے اتے جرمانہ یا ہوندے اتے۔ جی بھائی، مڈھو آ گئے۔ اے میرے نال بھائی۔ اچھا، او ٹھیک ہے، میں کوئی ایݙا دیر در تک گھاٹا ہے، میں کھچے جو جا منافع ہے، میں کیا دینا والے۔ بات کریے بابا۔ بات کر۔